مرشد هي توکي 2000 ٿا ڏين مان توکي 10000 ڏيندم هنن تي اهڙو تعويذ ڪري ڏي منهنجي مڙس تي جو مونکي روز شاپنگ ڪرائي. وڏي گرمي ٿي آ وڏي گرمي ٿي آ تعويذ وارا به ڪوئي نٿا اچن ٺڳيون ته ٺڳيون ڪنهن کي سائين الله السلام عليڪم مولائي صاحب. وعليڪم السلام خيريت ورحمة ٺيڪ الله ٺاڪ. تعالي برڪاته وڏا خوش ٻيو خير. مولائي صاحب هن جي تقريبن 71 سال عمر ٿي وئي آ شادي نٿي ٿيس مولائي جي ڪو 71 سال عمر ها جي بلڪل هي زنده آهي. زنده آهي ها سائين هاڻي شادي جي پويان اڃا به چئي ٿو ڪنهن فقير وٽ بابا وٽ وٺي هل ها ته معنيٰ ان کان ڪم ڪيو صلاح وٺڻ آيا آهيو صلاح وٺڻ 2000 کيسي ۾ اٿو انشاء الله ڏيندا پنج به ڏيندا ڪم ٿي صلاح توهان کي مان جيڪي ڏيندس نه اها ائين سمجهو ته منت نه پوري ٿيندي سڀ کان پهريان ليڊيز سامهون اچي ٿي تان اوڏي ويو هلي هيٺ ته مان قبر ۾ وڃي پوري شادي کان لڳا پيا اچ وڏيري اچ لڳي ٿو پاڇي وسايو آ تو تي بيمار لڳين ٿي چنڊو مڙس وڙي صفا لهي وئي هان السلام عليڪم هيڏي هيڏي تڪ هيڏي وعليڪم السلام خوش ٻارن سودي درگاهه نه آهي بابا ٻارن کي هوڏي ڇڏي اچو ڇو سائين ها ٻارا هتي نه ايندا آهن درگاهه تي 2000 مان ورتا آهن 2000 تنهنجي نالي ڇڏي نه 2000 آهن منهنجا ٺيڪ آ جي چئو ته ويو ويو ادا ويو توهان ويو نه هيڏي توهان هيڏي ويو توهان هنن جو وڏو مسئلو آ ها مسئلو مان توکي ٻڌائيندم بعد ۾ ها اڳ ۾ دراصل هن جي وائيف آ ميڊم صاحب زال اٿس. ها وائيف جي. چنڊن کي به زال ملدي. ها. ته هي جيڪو آهي نه هن کي شاپنگ نٿو ڪرائي صدام هن کي. ها پنهنجي وائيف کي. شو ڪئي شادي ڪئي سائين تان. سائين پسند جي شادي آ. ها. جي ها جي ها. گهڻو خرچ آيو آ. سائين اچي ويا مهنگائي جي دور ۾ 10 لک خرچ اچي ويا مانجا. ماشاءالله سٺي تازي ٿي آ سائين مائٽن ڪرايو تان پان ڌارين مان ڪئي اٿو. سائين ڌارين مان سائين. ماشاءالله لڳا پيا جو ها دا. ڌارين مان تو هڻايا آهيو. ها سائين ٻڌا. ها ته پوء هاڻي هن کي وٺيو 2000 رپيا ورتا آهن. 2000 منهنجا آهن بس اها ڳالهه ها ادا ڳالهه اها آهي 2000 رپيا مان وٺندو آهيان فيس. هائو. ان ۾ ماڻهن کي ٻڌائيندو آهيان ته مطلب توهان جو جيڪو به سسٽم آهي اهو ڪٿي حل ٿيندو. ها ها. مون کي ڇو ته سڄي ڄاڻ هوندي آهي. ها سائين. منهنجا جدا ٿي 2000 هن جا جدا ٿيندئي. ٺيڪ آهي بابا ڪم ٿئي ڪو مسئلو ڪم نه ٿئي ٿئي. توهان جو ڪم ٿيندو. ها ها. توهان جي طبيعت صحيح نٿي رهي. نه نه صفا بيمار ٿي ويو چڙي ڏس. طبيعت آ سائين. معنيٰ شاپنگ تي توهان جي دل چوي ٿي. گهڻي سائين گهڻي. ها نه معنيٰ چئو ٿا ته معنيٰ هيء شيء به معنيٰ لوسڻي دل توهان جي. معنيٰ توهان چئو ٿا هيء شيء به مون وٽ هجي. لوسي نه چئو. سائين اها شيء ختم ٿيڻ کپي. ختم نه هي اها شيء توهان کي مان ٻڌائيندم سائين سانگهڙ ۾ تو سائين سلوار شاهه. اڇا. ها سانگهڙ شهر آهي نه ها ها. اتي تو سائين سلوار شاهه اتي توهان پنهنجي سلوار لاهي ٽنگي ايندؤ توهان جون سڀ منتون پوريون ٿينديون توهان جا سڀ ڪم پورا ٿي ويندا. منهنجي منت پوري ٿيندي مان ها سلوار تنهنجي ٽنگي ڪڍ لڳيو وڃي نه ها. هن کي ڇڏ تون مانجو مسئلو حل ڪر مان شلوار ڪيئن لاهي اچان اتي اهو ڇا سسٽم آ اهڙو ڀلا. ڪجهه ٻڌاء جي طلاق ٿي وڃي ته مان ڪيان شادي مان. جا لک سوا ٿيندي هيڏي مٿي. ها ٿي وڃي ٿي ويندو نه. ها. توهان معنيٰ جهيڙو سين توهان ۾ آهي. ها آهي آهي. جهيڙو ٻيڙو آهي ڪا مسئلو ناهي اسان ٺهيل آهيون پاڻ ۾ صرف شاپنگ جو توهان مسئلو حل ڪري ڏيو تنگ ڪري ٿي گهڙي. غريب جو ٻار آ نه. مرشد هي توکي 2000 ٿا ڏين مان توکي 10000 ڏيندم هنن تي اهڙو تعويذ ڪري ڏي منهنجي مڙس تي جو مونکي روز شاپنگ ڪرائي. 10000 پڪا ڏيندي نه. ها ها پڪا. بس هن جي رڳو مان روز شاپنگ ڪرائي. توکي بابا گاڏي ڀري رڪشي ۾ ڪار ۾ ويگو ۾ فارچونر ۾ کڻي توکي شاپنگ ڪرائي پوء ته بس نه. بس ها مان 10000 ڏيندم. ٺيڪ آ. سائين مسئلو حل ٿي ويو. مسئلو حل ٿي ويو تان هڪڙو ڪم ڪيو ٿورو ٻه منٽ تان ٻاهر وڃو ته مان ڇوڪري جي پڙهائي ڪرائي وٺان. ٺيڪ آ. ها ٿورو جن منهنجا حاضر ٿيندا تان ٿورو اٿو سائين. ڪم ٿئي ٿو نه تون اٿ نه. پهريون وڙهندو مانء سائين ڳالهه سڌي آ. هي مرشد ايڊوانس تئي 3000 ڏس هڪ ٻه ٽي ايڊوانس تئي. هي ايڊوانس ڪم ٿي وڃي نه پوء ٻيا ڏينديمانء. بس پوء تون اچدي رهجانء اسان جي آستاني تي. رڳو منهنجو ڪم ٿي وڃي. تنهنجو ڪم ٿي ويندو بس تون هل ته مان تنهنجي مڙس سان ڳالهايان ٿو. بس تون نڪر. پڪ نه. تنهنجو ڪم دل جاء سان ٿيندو توکي شاپنگ واپنگ ڪرائيندا ڇوڪرا صحيح آ تون هل هاڻي. هنن کان ته ٺڳياسين ٻه. زال وٽ 3000 رپيا اٿس ان کان وٺي شاپنگ نٿو ڪرائي. هي پيرن ۽ ميرن تي مويا پيا آهن. 3000 هن کان ڪڍان ٻه هن کان ڪڍان. اهي وڃي عزت ۾ گهر ٺاهن ها ته بهتر نه هيو نه. ادا ڇوڪرا اچو توهان. هلي چو ڀا هلي چو هلي چو بابا مان ڇوڪري جي مٿان پڙهائي ڪئي آ نه دا تان جو ڪم ٿي ويندو ها سائين ها پئسا ايڊوانس ها ايڊوانس اوڌر نه ڪندا هو ها مرشد جي وا هي تان لاء مان مٺائي آندي آ ڪم ٿي ويو تنهنجو سبحان الله ڏٺو ئي سائين اتي جو اتي ڪم ٿي ويو سائين اتي جو اتي ها سائين اتي جو اتي ڪم ٿي تعويذ وٺي ويو هاڻي شام جو ڪم ٿي ويس دوست ملي وئي نه ها سائين ملي وئي روئي پئي مانجي لاء ائين ڏٺي پئسا ڪڍ ڪم ٿي ويندي ڪم ٿي پئسا ڪڍ سائين ڪڍ پئسا رک تو ڪم لاهيون ٿا ڪڍ سائين پئسا ها ڪم هتي ئي ڪم ائين ٿي ها سائين هوڏي هوڏي زال آهي پرس پيو ٿي انهي ۾ پيو پئسي واري ٿي زال مون کي سڄي خبر علم آ اهڙي گهر واري علم آ سائين مان گهر کي علم آ. گهر واري مان سان ڳالهائي نه نه علم آ سائين پئسا مون کي خبر هن ۾ موبائل ئي پئي اٿس 4000 ئي پيا اٿس. صحيح تان 2000 منهنجا 2000 نه گهر واري حساب وٺي هي ڏٺي منهنجا 2000 ڪاڏي آ؟ هڪڙو منٽ ڇڏي ڇڏي ٻه منٽ مرشد تون آ مان هي اڌ ڪم ٿيندي سڄو ڪم نه ٿيندي 2000 منهنجي مٺائي 1000 روپيا منهنجي مٺائي منهنجي مريد جي مٺائي آ. ٺيڪ آ سائين بس ٿالهي آ ٻيو ڦڻي بڻي پئي تون هليو وڃ پٽ هليو وڃ هليو وڃ هليو وڃ ٻيهر شاپنگ لاء اهڙا ماڻهو ڦاسائيندو اٿو. ڦاسائڻو دادو ٽينشن. 300 روپئي جي بوتل آندي مانء پاڻي آندو مانء اهو مان ڇوري کي پئسا ڏنا هئم.